من لوٹوں بگوشوں کہ زبان ءِ باروا مارا 25 تا 50 سال موہ ہست انت کہ زبان گار نہ بیت۔ اگہ 25 تا 50 سال ءِ تہا بلوچی زبان وتی نوشتاری شکل بگیپت، یک حرکتی ببیت بلوچانی نیاما کہ ما لوٹیں وتی زبانا بداریں، بنویسیں، بوانیں، نوشتاری رہبند پیم بکنیں، بمنیں، فیصلہ بکنیں وت ما وت، ہنچو کہ کردان کتا۔ کردان پیسرا دولتی نبوتا۔ اے پیمینی کہ ہنو کردستان ہم درس دئیگ بیت اسکولانی تہا، بلے بازیں سالاں کردی جای درس دئیگ نبوت، بلے کم کم دیم پہ یک رہبندی و دیم پہ یک استانداردی و تلویزیون کانال پیمش کو۔ وتی زبانش دا وتی چکانا۔ ما باید ہمے کارا بکنیں، شما باید ہمے کارا بکنیں۔ منی گپ مروچی سئے انت۔ منی گپ اش انت، بلوچی ہبر بکن، بلوچی بوان، بلوچی نوشتہ بکن۔ اگن چہ اے دیوان ءَ ہچ چیز شمئے یاتا ممانیت و ہر چیز شموشگ ببنت کہ نبنت، پرچے کہ سکیں وشیں شئیرے، سکیں وشیں گشتانک، سکیں وشیں ناچے، ہر چیز بوتہ و ضرور مئے شمئے یاتا مانیت، بلے بل اے سئیں گپ شمئے دلا مانیت۔ بلوچی ہبر بکن، بلوچی بوان، بلوچی نوشتہ بکن۔ پہ وتی جندا صرف نہ، ببرے ملکا۔ پرچے کہ من زاناں ملکا گوں وتی چکاں فارسی ہبر کنگا انت، ہنو بازیں لوگانی تہا فارسی ہبر کنگا انت۔ گڑا فارسی کہ گوں چکاں ہبر بکننت و بلوچی امیدوار انت یک ڈولے چک یاد بگرنت، یاد نگرنت۔ اگہ مات و پتاں، اگہ مات و پت وتی زبان ءَ گوں وتی چکاں ہبر مکنت، و باقی زانیں چک چنت ساعت تلویزیون دیما انت؟ 2، 3، 4، 5 ساعت۔ چنت ساعت اسکول تہا انت، مدرسہ تہا انت؟ 3، 4، 5 ساعت۔ چنچو گوں وتی تلفونان لیب کننت؟ 2، 3 ساعت۔ آیانی روچ پر بوت، نہ؟ اسکولانی تہا چی زبانے؟ پارسی۔ چہ تلویزیون ءَ چی زبان رسیتش؟ فارسی۔ پارسی۔ اے لیبوکانی تہا چی زبانے؟ اگہ زبانی برسیت، چی زبانے؟ پارسی۔ گڑا آیانی سجہیں روچ گوں پارسی زبان ءَ گوزیت۔ چون بلوچی یاد بگیرنت؟ منا بگوشے، منش نزاناں۔ ادا ہم پہک نوروزی ہبر کنن گوں چوکاں۔ بلوچی نہ کنن۔ بلوچی ہبر بکنیں۔ ہاں۔ نوں ما زاناں ادا مشکل انت، نروژی زور انت۔ بلے یک کارے بکنے، او چکان، او ورنایان، شما ادا بچارے، اے حرکت چہ مئے شما یک مسترین چیزے۔ ادا ہنچو کہ واجہ دکتر موسی ءَ گوشت، ادا یک میراثے، یک فرہنگی میراثے کہ ما گار دئیگا ایں۔ یک فرہنگی میراثے کہ باید شمئے چکان برسیت، بلکہ بترسیت، گوشی کہ نہ، اگہ بلوچی بزورنت، نروژی انچو وش زرت نہ کننت، یعنی مغز نہ سگیت، انچو نہ انت۔ گیشترین زبان اگہ چک تاں 3، 4 سالا بزوریت، دو دانگ یا سئے دانگ، چارمی، پنچمی، ششمی، ہپتمی راحتر بیت۔ من البت نہ لوٹوں کہ وتی جند چکاں باز مثال بیاروں، بلے منی، یعنی چکانی پت، منی لوگ واجہ ارمنی یے چہ ایرانا و ما کیندرگارتن، پری اسکول، یعنی مہد کودک دیم ندات، بلوک گورا اتنت، ارمنی وش زرتش و سویدی ہم وش زرتش۔ پدا ما یک روچ گندگا پارسی ہم بلد انت، چہ کجا بلد بوتگ انت ما وت نزانیں۔ و آیانی درس انچو شاگرد اول نہ انت، بلے آیانی انگریزی ہر وہد شاگرد اول۔ آ دیگہ چیزانی تہا شاگرد اول نہ اتنت، ولی من محسوس کناں کہ گوں دو و سئے زبان زورگا چہ کسانیا بازیں دروازگے پچ بی و ہر زبانی کہ تو بزورئے، یک نوکیں دروازگے پچ بی۔ ما دیاربکیر اتیں، کردستانا۔ 15، 20 سال گوزیت، یک کنفرانسے ات کردی زبان باروا۔ استادے ات اودا کردی، شام کنگا ات، گریوگا ات۔ گوشی کہ من مزنین ردیگے کتا۔ من وتی چک کردی یاد نداتنت۔ آ صرف ترکی بلد انت۔ رونت وتی بلک گورا، منی مات گورا، مات چو چاریت، آ ہم چو چارنت و وت ما وت ہچ گپ کت نہ کننت۔ منی مات کردی بلد انت، ترکی بلد نہ انت، منی چک ترکی بلد انت، کردی بلد نہ انت۔ گڑا گریوگا ات، گوشی نون دیر انت۔ چو مہ بیت کہ شما وتی پتی میراثا چہ دست بدئیت۔ بلوچی ہبر بکن۔ چہ اد و رند وتی مہریں فیصلہ بکنے کہ اگہ سجہیں وہدا نہ، بلے برے برے لوگا گوں وتی چکاں بلوچی بکن۔ بلوچی بوان، خب چے بوانیں؟ ہمے کتابان بوان۔ سادہ ایں کتاب انت۔ ما نہ لوٹیں شما ببریں سویڈن ءَ نوکسر ءَ۔ گران اتنت، سنگین اتنت۔ مئے سرا رحم بکنیں۔ گوں اے کتاباں بنگیج بکنیں کہ سادہ ایں کتاب انت۔ اے کتاب ءِ ایپ موجود انت، گوگل ایپ اسٹور ءَ کتاب ہلتا یک دانگ ہست، ما ایر کنوں ادا، 10 دانگ قصہ انت۔ واجہ عزیز دادیار و من نوشتہ، او اگہ نوں نزاناں اگہ اے کتاب پچو کتا، گندے کہ مئے خط دو انت۔ لیٹین خط و عربی، یعنی ہم عربی رہبندے ہست انت و ہم لیٹین، بلے زبان یکے۔ پہ آ چکاں کہ ادا نرویژا مزن بوتگ انت، ضرور لاتین رہبند راحت تر انت۔ پہ آ کہ ملکا انت، عربی رہبند راحت تر انت۔ و ہر کتاب تہا کہ ما پہ چکاں چاپ شنگ کنیں، ہر دوئیں رہبند ہست انت۔ ایشی ایپ گوگل پلے ءَ چہ ڈاؤنلوڈ کت کنے وتی موبائلانی تہا، اگہ اندروید فون انت، تاں یک و دو ماہ پہ آئی فون ہم کیت۔ گڑا ایپ ءِ نام من چکاں گوں پاسے، بلے اگہ سرچ بکنے گوگل ایپ اسٹور ءِ تہا، اے تصویر ءَ کہ بگندے، ماہ و استال و اے پیمیں چیزاں، بزانے کہ ایپ ہمیش انت۔ ایپ ءِ تہا سیاہگ بزاں ٹیکسٹ مان و توار۔ نوں شما گوش دارے و وانے۔ کمک کنت، بازیں مزنیں کمکے کہ شما راہ بکپے وتی وانگا۔ وشیں کسہ انت۔ گوجک۔ ہست ات روچے، ہست ات روزگارے، ہست ات یک پوریاگرے۔ آئی جنا چک نہ بوت۔ پمیشکا پوریاگر سک گمیگ ات۔ یک روچے شت و پیر و درویشے کرا میار بوت۔ پیرا گوشت، او مرد، تو کئے ادا کپتگ ئے؟ گوشتی، او واجہ، منی بخت کپتگ و منا زہگ نبیت۔ پدا بچارے چی بیت۔ گپ اش انت کہ انون یک نلوٹوں بگوشوں نوکیں رہبندے، بلے یک رہبندے کہ ما اپسالہ 2014 کنفرانس تہا 20 مردم ادیب و چہ بلوچی اکیڈمی و چہ بنیاد ایران شناسی ایران و چہ لہتین بلوچستان یونیورسٹی و چہ اپسالا یونیورسٹی ما منت کہ 10 سال ما اے رہبند امتحان کنیں۔ 10 سال و رند ہر مشکلے کہ وانوکاں درگیتک، ما اصلاحے کنیں، بلے تاں 10 سالا نہ سرینیں۔ سکیں راحتیں، ہرچی کہ گوشئے نبیسئے۔ سکیں راحتیں۔ اے مہروشام واجہ غنی پرواز ءِ یک ناولے کہ در واقع یک مہر محبتی قصہ ہے۔ و اے کتاب ہم ہست انت کہ واجہ عزیز دادیار ءِ شعر و شاعری انت، گیشتر بلوچی ءِ، بلوچی ءِ گوں لہتین ہم فارسی ءِ۔ اے کتاب مارا گون انت ادا۔ گڑا بلوچی بوان ہست انت و پہ وانگا۔ و اگہ وش بہا کنگ ببنت، تاں 2 ماہ، دو دگہ کتاب تیار انت۔ پہ چاپ شنگا دو شعر و شاعری کتاب انت۔ پدا دلمانگیں کہ واجہ عطا شاد سجہین شعران یک جا جمع بکنین و گوں اے رسم الخط ءَ، گوں اے رہبند ءَ چاپ شنگ بکنین۔ نوک سرا گل خان نصیر ءِ دیوان ہم ہنچوش و دگہ لہتیں کتاب من جملہ واجہ دکتر محمود زہی ءِ بتل و گالوار کہ تاں ضرور تاں 4-5 ماہ چاپ شنگ بیت۔ و لہتیں سنگتا جست کو کہ شما قرار ات یک لبز بلد، یک ڈکشنری بلوچی، فارسی، اردو، انگریزی چاپ و شنگ بکنیت۔ کو واجہ دکتر محمود زئی و مئے یک دگہ یک ہمکارے واجہ ساجد بلوچ ءِ بازیں جہدان، روچ و شپ، شپ و روچ واجہ نا، نوں 8500 گال تیار انت، بلوچی انگریزی۔ و تان یک ماہا موبائلانی تہا کیت۔ اے سرچبل یعنی قابل جستجو، کہ بلوچی نویسئے انگریزی در کیت، انگریزی بنویسئے بلوچی در کیت۔ و پدا مئے پروگرام ہمیش انت کہ فارسی و اردو ہم مان بکنیں۔ بلے بل نوں بلوچی و انگریزی در بیت۔ ما ہم اے روچان بازگشت اتون گون بلوچی زبان ءِ دستور ءِ نویسگا۔ اے زبان کہ مئے پیشنہادی استاندارد زبان۔ خب، مارا گالوار ہست انت بلوچی زبان ءِ تہا۔ سرحدیانی گالوار کمو چہ مکران ءِ گالواراں فرق انت، کمے تمپ و ماکیچ ءِ زبان چہ سرباز ءِ زبان ءَ و چہ سراوان ءِ زبان ءَ و خاص چہ مری بگٹی ءِ زبان ءَ باز فرق انت۔ نوں کجام چیزا بنویسین؟ بنویسین من کنین یا من کنوں یا من کناں؟ چی بنویسین؟ ادا مارا یک پیشنہادے ہست انت، و اے پیشنہاد برگردیت گوں کوہنیں شاعری، گوں گیشترین گالوارانی استاندارد و گیشتر اے دوئین منابع کہ کوہنیں شاعری تہا چی ہست انت، و اے مروچیگین گالوارانی تہا کجام کجام گال گیشتر رایج انت۔ و پہ کنین و کنون و کنان ما زرتہ کنان۔ شما چی کنین و کنون گوشے، گوشے معاف بکنے۔ شما چہ اد و رند کنین و کنون ہم بگوشے، بلے نویسگ کنان انت۔ انچو کہ ما سویدی ءَ بازین چیزی گوشیں، من جنوبی آں سویدش ءَ، بلے نویسگ ءَ جنوبی نہ نویساں، استاندارد نویساں۔ گوشیت یا گوشیت یا گوشاں یا گوشاں یا یاراں یا کاراں یا مارا یک پیشنہادے ہست انت۔ جی؟ منشین، منشین۔ یا اگہ بروین دیم پہ کروشیاں کہ فارس ءَ نشتگنت و بلوچی ہبر کنگا انت کہ گوں قشقایاں کار کننت۔ آ چو گوشنت، اتانت بیایت، اتانت بیایت۔ گڑا گپ باز انت و مردم وتی گپان بدل نہ کنت، بلے نویسگی زبان ءَ گڑا باید ہیل بکنیں۔ و پمیشکا اے روچا من گٹ کتگوں گوں ایشی ءِ دستور نویسگا و گوں ہمکارانی نظران پدا تان چار پنچ ماہ ضرور کتابی چاپ و شنگ بی۔ سپیل چیک پروگرام پیم کنگا ایں۔ و گیشترین کتاب ہم پہ چکان و پہ مزنینان مئے پروگرام تہا انت کہ چاپ و شنگ ببنت۔ گڑا بلوچی بوان، بلوچی پہ وانگ ءَ ہست انت۔ مئے یونیورسٹی ویب تاک ءِ تہا ہم لہتیں دگہ کتاب ہم ایر انت و اشانی صوتی توار، اشانی توار ہم اودا درگیجگ بنت۔ اگہ شمارا حب ہست انت گیشتر مئے ویب پیجان بزانیت کہ کجا کجا انت، وتی ایمیل ءَ اودا اے یک کاگدے ایر انت، بنویسیت، وتی ایمیل ءَ اودا بنویسیت کہ ما سجہیں لنکاں پہ شما دیم دیاں۔ بلوچی نوشتہ بکن۔ البت زاناں کہ مئے سجہیں نویسوک، کتاب نویسوک نہ بیں، بلے برے برے بد نہ انت کہ پہ امتحان ہم یک پیغام، یک ایس ایم ایس، یک چیزی بلوچی ءَ بنویسین و یاد بگیرین کہ اے استاندارد نویسگ چون انت۔ گڈا